اسلام عليڪم ڀوتار سائين بادشاهي دا خير سائين بسم الله آهيان سائين سائين وڏا ظلم ٿي گيا مين وڏا قهر ٿي گيا ميڏي کٽ سائين پٺاڻ لڳا وتائي بس خدا واسطي ميري عزت بچاوين سائين پٺاڻ کان مين آکيم ٻيا ته ميڪون واهه ني ڀوتار جي وسا اها ميري عزت بچي سي باقي ٻي ته سڀ پٺاڻ کان سي الله بچاوي ميڪون توبه پٺاڻ کان سائين خدا واسطي ميري عزت بچاوين سائين پٺاڻ کان. پٺاڻ؟ سائين بس ڪڇ نه بس بس خدا واسطي ري پيري پوندا پيا پٺاڻ کان ميري عزت بچاوين خدا واسطي سائين بس ڄاڻ پڄڻ والائي بس الله ڪسي ته پڇسي ته ناهي ڪر پر پڄ گيا ته منهن ڏيوي سائين پٺاڻ تن ڀوتاري ڏي تسان وڏيو تسان ولي منهن ڏي ويسو پٺاڻ تن سائين اسان مسڪين ماڻهو نه پيا ڏي سگهجون منهن سائين. تون بس ڪر اڙي بس ڪر اچڻ ڏي پٺاڻ کي ڏسانس مان ڪهڙو پٺاڻ اچڻ ڏي. السلام عليڪم ڀوتار. وعليڪم سلام. اڙي تون هتي اچي لڪي ويهي رهيو آهين ڀوتار جي پاسي ۾. وي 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 وي. اي پٺاڻ ڪيا ٿي گئي ڇتا ٿي گئي خير تيري ڪيا ٿي گئي. ڀوتار سائين اسان جو انصاف ڪر. اهو چنڊو اسان کي سمجهه ۾ نٿو اچي هن کي ڇا منهن ڪارو ڪران مان. ڇا ڳالهه ڇا آهي؟ ڀوتار سائين 2 سال کان وٺي 2 سال کان وٺي مان کي ڪتي وانگي رولايو اٿئي ڪتي وانگي. اڙي ڇوڙي ڪتي وانگي ڇو ٿو رولائينس گڏهه وانگي ڇو نه رولائين. پوء گڏهه وانگر پوء به صحيح آ ڪتي وانگر رولايو اٿس. ها سچ ٿو چئي ڙي پوء به سواري ته کڻي ها. سائين ميرا ارادا ته وڏا ڪجهه سائين بس الله ۾. ماسي جي لاء ماسي پنهنجي جو شادي ڪيائين 10,000 جو ڪپڙا وتائين. پنهنجو چاچي جو شادي ڪيائين 10,000 جو ڪپڙا وتائين. پنهنجو اما اما جو اما نه بابا اما نه آهي اما نه آهي اما نه آهي ها ڇا آهي ها سئوٽ جو پنهنجو سئوٽ جو شادي ڪيائين 20,000 جو ڪپڙا وتائين. قرآن هن کي پاڻ پٽي پنهنجو شادي نه ڪيو اٿئي ايڏا ڪپڙا پرائن لاء وتو اٿئي هاڻي پئسا ڪونه ڏيندو آ. هاوڙي تون به ٻنهين جي شادي تي ڪپڙا وٺندو وتين ٿو. پنهنجي شادي تي هڪڙو جوڙو ئي نه وتو اٿئي ڇوڙي. هاڻي ائين ڪر تنهنجا ٽوٽل پئسا گهڻا آهن؟ ٽوٽل پئسا اٿس 55,000. اڙي 55,000 آهن نه. 15,000 جا ڪپڙا ٻيا وٺيس 70,000 پوء ڪٺي ڪري ڏجان. صحيح آهي لالا؟ ڪڏهن ڏيندو اهو ته مان پڇان ٿو ڪڏهن ڏيندو. ڪڏهن چوندو آهي 18 تاريخ تي اچ، ڪڏهن چوندو آهي پهرين تاريخ تي اچ، ڪڏهن چوندو آهي 6 مهيني کان پوء اچ. ڀوتار اسان جو هڪڙو مهرباني ڪر اهو مسئلو حل ڪرائي. سائين پٺاڻ جي ڳالهه نه ٻڌ. پٺاڻ ڪوڙ ٻڌندا پيئي. ڇو نه ٻڌان؟ مين تو آکيا مٺاڻ تائين ڪيا تون آيا هئين ها؟ پڇ مين ته انهي تاريخ تي آيو هوس. ڏٺئي سائين ڏٺئي آپ آندا ني پيا انهي تاريخ تي پڇ مين پئسي کان ويندا پيا. اهو هڪڙي ڏينهن ۾ ايترا پئسا ڇو کائيندو آ چنڊو؟ سائين ول پهلي تي به آکيامس ڏيويس قسم پٺاڻ قسم ڏيويس پهلي تي آکيم صاحب اپڻي پئسي گهرن پر پهلي تي به ني آيائي. 2 تاريخ تي ته آيو هوس نه 2 تاريخ تي ته آيو هوس. ڏيک ڏيک ٻڌا پئي سائين ٻڌا پئي 2 تاريخ تي ول آيائي. پٺاڻ ڳالهه ٻڌ توکي هو به ٽيم ڏئي ٿو ٽيم تي تون به پئسا وٺڻ نٿو اچين توکي به پئسا وٺڻا ناهن الائي ڇا. 2 تاريخ تي ويو هوس پهرين تاريخ تي منهنجو منهن ڪارو هتي هيو ڪپڙا کڻڻا هيا ٻيا. پوء سائين موڪل اپنا حاضر ميڏا ٿوري آئي مين ڪي کان آکيا پن پڇ مين ڪيا ڪران سائين مين هاڻي مين ڪا پئسي نهين ها. هاڻي اهو ٻڌاء ته ڪڏهن ڏينديس تون پئسا؟ اهو مسئلو حل ڪرائي بس هڪڙو ڏينهن اسان کي وٺي ڏي هڪڙي ڏينهن ۾ اسان انهي ڏينهن تي اينداسين اسان کي پئسو وٺائي ڏي. هڪڙو ڏينهن وٺي ڏيانء. هڪڙو ڏينهن هجي بس انهي ڏينهن تي مان ايندو آهيان هن کي پئسا مان کي وٺائي ڏي. بس اڄ جو ڏينهن توکي وٺي ٿو ڏيان. ڏينهن نه پئسا وٺائي ڏي اهو ڏينهن مان کي ڏسي. اڇا پئسا هاڻي پئسا ڪڏهن ڏيندين ٻڌائس. سائين پئسي ۾ هاڻي هن به نه ۾ ڪير ڏيوانس پئسي هاڻي ۾ کاء ڪير. ڀوتار تون هن ڳوٺ جو وڏو آن هن ڳوٺ جو مالڪ به تون آن هني ڪتي جو مالڪ به تون آن پهرين تون پئسا ڏي پوء هن کان وٺجانء. سائين خر اي گڏا اي سمجھ سائين نا ڇوڙ ڏيوس متان ماري پيا بس. توهان جي ڳالهه مان کي سمجهه ۾ نٿي اچي. مان سمجهايان ٿو سهي توکي ڀوتار هن ڳوٺ جو به تون مالڪ آن. هائو. هني ڪتي جو به تون مالڪ آن. هائو. پوء اهي پئسا تون مان کي ڏي، هني کان وٺجانء. پئسا مان ڏيان؟ ڏيوس سائين ڏيوس، تسان وڏي هو خير هڪ مسئلا ئي نهين، اسان ڳوٺ دارون توکون ڏيسون پيا آهستي آهستي سائين. اڇا، مان هتي توهان جو ٺيڪو کنيو آ، ڏي هي، وٺ هي تون، قرض مان ڏيان، ڇوڙي هن جي لاء مان کي رئيس ٺاهيو اٿو، هن؟ هن جي لاء؟ ها.